الخير، بشكر الـ Organizing Committee للـ AASD وشركة سانوفي لدعوتي أكون معاكم النهاردة عشان نتكلم على الـ Insulin Glargine U300 اللي هو الـ Insulin Toujeo، نشوف إيه دوره في الـ Management of Diabetes. لو ابتدينا من الأول خالص وحبينا نشوف هل في unmet needs with the basal insulin therapy؟ أكيد، وإلا ما كناش احتاجنا دائما إلى أدوية جديدة. 4 out of 5 specialists would be more assertive in treating diabetes if there was no concern about hypoglycemia. Basal hypoglycemia is a major concern بتخلي 4 out of 5 specialists ما يبقوش more definitive في علاج ال diabetes باستعمال الانسولين. 4 out of 10 patients with type 2 diabetes modify their insulin dose to avoid future hypoglycemic events. يبقى إذن في inertia من ال patients ومن ال physician بسبب الخوف من ال hypoglycemia. 5 out of 10 patients with diabetes are not reaching hemoglobin A1C goal. ودي طبعا حاجة مزعجة جدا إن نص الموضع على الأقل يكونوا ما بيوصلوش لل optimal glycemic control، وده معناها إنه هيعوضهم على المدى الطويل الى الليجاسي افكت اوف ذا هايبرجلايسيميا اللي هتؤدي الى فاسكولار كومبليكيشنز. وبصينا على الانترناشونال دايبيتس مانجمنت براكتس ستادي الاي دي ام بي اس وشفنا الداتا في مصر، هنلاقي ان اعداد مش قليله من الموضة بيبقوا ان كنترولد وهم بياخدوا ايفن انسولين كمان. ولو بصينا هنا هنلاقي ان 17% of people with type 2 diabetes are reaching the hemoglobin A1C target by healthcare physicians و 12.2% of people type 1 reaching below 7. فإذا ده لازم يتغير but we have to work on that. لو بصينا بقى على الفارماكوكاينيتكس والفارماكوديناميك بروفايل للجلارجين U300 يفرق ايه عن الجلارجين U100؟ smaller volume of injection في الجلارجين 300 versus جلارجين 100. فالجلارجين U300 كمية أقل by 2/3, reduction of the volume by 2/3. طب ده هيؤدي إلى إيه؟ هيؤدي إلى more compact smaller subcutaneous depot with جلارجين U300. هيؤدي إلى different absorption kinetics, more gradual and prolonged release. Smaller surface area دي هتساعد ان الـ insulin glargine U300 بقى distinct pharmacokinetic و pharmacodynamic profile compared للـ glargine 100. فده يحقق more constant prolonged duration of action beyond 24 hours. لو بصينا بقى على الـ more gradual and prolonged effect beyond 24 hours هنلاحظ هنا ان الـ U300 بيمتد up to 32 hours بدي flexibility plus minus 3 hours بالنسبة لل U100. ده بيساعد طبعا انه ال glycemic control يبقى اسهل وفي نفس الوقت بيبقى more convenient لل patient. Glargine U300 clinical pharmacology، لو بصينا بقى على ال addition program وده كان مجموعة studies زي ما هنشوف هدفها to assess the clinical efficacy and safety of Glargine U300 versus 100 randomized 1-to-1 open label parallel group multi-center phase 3 study. Well, the program that was built to similar study design across trials of to confirm results. نفس ال design لكل ال trials اللي هنشوفها. إنه glargine U300 plus oral hypoglycemics ده طبعا في type 2 أو glargine 100 plus oral hypoglycemics plus mealtime insulin في الحالتين plus minus mealtime insulin في الحالتين. 6 شهور وست شهور تانيين extension period. ودي كانت non inferiority، يعني المطلوب انه insulin glargine U300 يبان انه هو non inferior، مش اقل في الافيكاسي في الهيموجلوبين A1C reduction عن ال U100 at 6 months، ودي كانت ال primary endpoint. لو بصينا على البروجرام هنلاقي في كذا study في type 2 وكذا two studies type 1، واحدة منهم لازم تبقى في اليابان علشان دواء عشان ياخد لايسنس في اليابان لازم يتعمل على جابانيز patients.
الـ primary endpoint كانت non-inferiority في الـ hemoglobin A1C change from baseline to 6 months endpoint. زي ما احنا شايفين انه بعد الـ 6 شهور بقى في يعني non-inferiority، ما فيش فرق بين الاثنين في الـ efficacy. فده أهم حاجة لما الواحد يدخل a new insulin, a new generation of insulin، انه يتأكد انه non-inferior للـ standard insulin الموجود. طيب how about hypoglycemia nocturnal and any time، لانه برضه احنا عايزين efficacy without compromising safety. فنلاحظ انه في الاديشن 1 2 and 3 type 2 diabetes patients، يعني نلاحظ انه دولت participants with one or more confirmed hypoglycemia اقل من 70 او severe hypoglycemia event at month 6، نلاحظ انها كانت in favor of the U300. يبقى اذا same efficacy زي ال version 100 ولكن with less nocturnal hypoglycemia اللي هي طبعا nightmare لكل المرضى و even physicians، و anytime hypoglycemia برضو كانت اقل. لو بصينا على الانسيدنس ريت اوف hypoglycemia at 12 months هنلاقي نفس الشيء، ان هو in favor سواء nocturnal او any time of the day in favor of the glycogen U300. لو بصينا على الايفنت ريت اوف confirmed or severe hypoglycemia at month 6 هنلاحظ نفس الشيء، انه الجلوجين U300 كان اقل هنا بنسبه 14% وفي النوكتورنال hypoglycemia كان اقل بنسبه 31%. هنلاحظ هنا hazard ratio 0.69. يبقى اذا الجلوجين U300 حقق الافكاسي المطلوبه without compromising safety. بالعكس ده اضاف يعني بعد جديد للسيفتي بانه قلل النوكتورنال هايبوغلايسيميا واني تايم اوف ذا داي هايبوغلايسيميا. لو بصينا على برايت ستادي اللي هي هيد تو هيد راندمايزد كنترولد ترايل بين جلوجين 300 فيرسس انسولين ديجليديك 100 ان بريفيسلي نايف بيشنتس ويز تايب 2 دايابيتس، هنلاحظ انه الاليجيبيليتي كريتيريا هي مالتي سنتر اوبن ليبل 1 تو 1 راندمايزد ترايل. الاليجيبيليتي كريتيريا ان هم ادلتس هيموجلوبين اي وان سي من 7.5 الى 10.5 at screening بي ام اي من 25 ل 40 والهايبوغلايسيميك يوز بلس ماينس جي ال بي 1 ريسبتو اجنست at stable dose for 3 months قبل ما يبتدوا الترايل، لكن نو prior انسولين يوز، يعني كلهم كانوا انسولين نايف. والتريتمنت بيريود 24 ويكس جلوجين يو 300 versus انسولين ديجلاديك اللي هو 100، والتيتريشن بيريود كانت 12 ويكس، وبعد كده المينتنس بيريود كانت كملت لحد 24 ويكس. هنلاحظ انه التيتريشن اوف ذا دوز زي ما احنا عارفين اب اند داون باي 2 حسب البلد جلوكوز. هنلاحظ بقى انه البري ديفايند ستادي اند بوينتس البرايمري افيكاسي اند بوينت تشينج ان هيموجلوبين اي ام سي فروم بيز لاين تو ويك 24، ونون انفيريوريتي مارجن كان 0.3% في الهيموجلوبين اي 1 سي، وسيفتي اند بوينتس انكلودد انسيدنس اند انيوالايزد ريتس اوف كونفيرمد هايبوغلايسيميا اوفر ذا فول 24 ويك بيريد اند دورينج ويكس 0 تو 12 اللي هي التايتريشن بيريد، واند ويكس 13 تو 24 اللي هي المينتنس بيريد. هنلاحظ بقى انه فعلا النون انفيريوريتي واضحه بالنسبه للانسولين جلوجين يو 300 فيرسس انسولين ديجليديك 100 ان هيموجلوبين اي 1 سي ريدكشن ات ستادي اند، فواضح انه في نون انفيريوريتي. وهنلاحظ هنا الفرق انه البيز لاين كان هيموجلوبين اي 1 سي 8.7 8.6 نزل الى 7 في الحالتين. فلو بصينا هنا على انه الفيرست تو جيو هيد تو هيد كومباريتيف ستادي فيرسس انسولين ديجليديك يو 100 اللي هي البرايت ستادي اللي بنتكلم عنها، فواضح انه افيكاسي وايز في نون انفيريوريتي للانسولين جلوجين يو 300 بالنسبه للانسولين ديجليديك. طيب هاو اباوت هايبوغلايسيميا؟ هنا اليو 300 الانسولين جلوجين يو 300 التجيو has shown lower incidence and rates of hypoglycemia versus insulin degludec، بس امتى؟ في التيتريشن بيريود، في الاول في اول 12 اسبوع كان الريت اوف هايبوغلايسيميا اقل، وبعد كده ما بقاش في فرق. يبقى اذا efficacy without compromising safety و even كمان lower incidence of hypoglycemia في التيتريشن بيريود اللي هي مهمه، والواحد بيبتدي المريض على انسولين في الاول.
فلو بصينا على الكونكلوجن هنا هنلاقي انه جلايكوجين 300 والانسولين ديبليتيد 100 provided similar glycemic control improvements with relatively low hypoglycemia risk. Hypoglycemia incidence and rates were comparable with both insulins during the full study period, but lower in favor of glycogen U300 during the titration period. The choice between these longer acting basal insulins may be determined by factors such as access and cost alongside clinical considerations. طيب لو اتنقلنا بقى بعد كده الى bright trial differential glycemic control with basal insulin glycogen U300 versus Degludec 100 according to kidney function. يبقى ده sub-analysis من البرايت ترايل خاص بالمرضى اللي عندهم disturbed kidney functions. وتقسموا المرضى من الجلايكوجين 300 والانسولين ديجلوديك 100 الى 3 groups اكثر من 90 جي اف ار من 60 الى 90 واقل من 60 ونفس الشيء بالنسبه للانسولين ديجلوديك. هل في فرق في النتائج بالنسبه لي سبيسيفيك جروبس؟ هنلاحظ انه ما كانش في فرق يمكن بالنسبه للجي اف ار العالي، ولكن في الجي اف ار اللي اقل من 60 واضح انه كان في فرق يعني efficacy wise كان في فرق لصالح الانسولين جلايكوجين 300 بالنسبه للجروب اللي الجي اف ار اقل من 60. وده معناه انه in a pre-specified subgroup analysis rate of hemoglobin A1C reduction was seen with glycogen 300 versus insulin degludec 100 in patients with impaired renal function. دول شريحة مهمة طبعا من مرضى الدايبيتس. With similar hypoglycemia index with similar hypoglycemia incidence or rates over the full study period. وبرضه further investigations يعني needed عشان نقدر نقول فعلا امتى هنستعمل insulin glycogen U300 في الشريحة دي من المرضى. لو بصينا برضو على ال sub-analysis by age هنلاحظ هنا انه المرضى الأكثر من 70 سنة كانت برضو الهيموغلوبين A1C يعني in favor efficacy wise in favor of glycogen U300. وبرضو ده بيخلينا نقول انه in post hoc subgroup analysis greater hemoglobin A1C reduction was seen in with glycogen U300 versus degludec 100 in patients with يعني more than 70 years of age with similar hypoglycemia. ودول شريحة طبعا very fragile group محتاجين دايما ان احنا نبقى careful واحنا بنتعامل معهم. With similar hypoglycemia incidence or rates over the full study period. اذا هنا هنلاحظ انه كان في ميزة في two subgroups اللي هم عندهم renal impairment hemoglobin GFR اقل من 60 والناس اللي هم الايج بتاعهم اكتر من 70. لو بصينا على الكونكلود والبايت هم دول يمكن اللي قاونوا الانسولين جلايكوجين U300 مع الانسولين ديجلوديك. الكونكلود ستادي كانت ترايل كومبيرينج ذا افيكاسي اند سيفتي انسولين ديجلوديك U200 اند انسولين جلايكوجين U300 ان بيشنتس وذ تايب 2 دايابيتس inadequately treated with basal insulin with or without oral anti diabetic medications. يا ترى ايه الفرق؟ ما حصلش فرق كبير فبالتالي البرايمري اند بوينت اللي هي المفروض كانت تبقى السوبريوريتي للانسولين ديجلوديك ما كانش فيه سيجنيفيكانت سوبريوريتي فبالتالي كانوا الاثنين كومبيربل في الافيكاسي وبالتالي ده اثبت انه الانسولين جلايكوجين U300 والانسولين ديجلوديك U200 لهم ذا سيم افيكاسي. وبالتالي لو وصلنا الى التيك هوم مسج هنقول انه الجلايكوجين U300 has more constant and prolonged pharmacokinetic and pharmacodynamic profile, more stable, better hypo profile and less fluctuations, prolonged beyond 24 hours daily coverage and rationale for flexibility plus minus 3 hours, them only the term of more convenient patients. الجلايكوجين U300 provides effective hemoglobin A1C reduction with consistent lower risk of hypoglycemia versus glycogen U100. Quite study were written in glycogen 300 provided similar glycemic control improvements as insulin degludec 100 with significant lower hypoglycemia risk during titration period. Quite study also sub-analysis منها ورانا significant reduction of hemoglobin A1C for glycogen 300 versus degludec 100 in specific populations, low moderate to severe renal impairment to elderly above 70 years of age.
وأخيرا conclude study يعني did not meet the primary endpoints وما قدرتش تبين أي superiority للإنسولين اللي دي Q200 على الإنسولين لارجن Q300 فده بين إن لهم similar efficacy.